مچھراں شہ پھیلجی وارو بیماریاں شہ ہر سالا لکھیں مردم متاثر بیہما گتہ۔ اوں سندھ ءَ ہم صرف دو روشاں ہم ملیریا ءِ 10,000 کیسز رپورٹ بیہما۔ رپورٹ ءِ مطابق 4 اکتوبر سرا ملیریا ءِ 5511 کیس، جدید 3 اکتوبر سرا 4644 کیس رپورٹ بیہما۔ ہمائی شہ علاوہ گزریں دو روشاں ڈینگی ءِ 600 ءَ شہ ودیک کیس رپورٹ بیہما۔ سرکاری انگ اکھر ءِ مطابق کراچی ءَ شہ علاوہ سندھ ءِ دومی شہراں ملیریا ءِ کیسز ہم تیزی ءَ شہ اضافو بیہما گتہ۔ جدید کراچی ءِ کئی شہری ڈینگی بخار ءِ لپیٹا ہم۔ رپورٹ ءِ مطابق صرف کراچی ءَ ہم ہلندڑ سال مئی ءَ شہ کنگ نیا تئیں ڈینگی ءَ شہ 39 فوتگی رپورٹ بیہ چکے ہم۔ جدید گزریں مہینو ءَ ڈینگی ءِ 6000 ءَ شہ ودیک کیس سامو اتکنگ۔ ذرائع مطابق شہراں ہم کھئی یا اسپرے مہم ءَ مچھر ءِ نسل کشی سرا کوئی خاص فرق نہ دایا۔ اوں حالی ءَ ہم کھئی یا یک سروے ہم کراچی ہم 40 ءَ شہ ودیک ہند سرا مچھر ءِ لارو ملہنگ۔ صوبائی وزیر صحت ءِ زیر صدارت اجلاس ءَ ہم انگ اکھر ءِ حوالو داہی ءَ بدھانتہ کہ جولائی اوں سپٹمبر ءِ وچ ءَ ہم کھئی ءِ سروے مطابق کراچی شرقی، کراچی وسطی اوں ملیر ءِ 46 ہند سرا مچھر ءِ نسل کشی لائے سازگار ثابت بیہا۔ حکاماں گوشتہ کہ ملیریا کیسز ءِ سرکاری ڈیٹا طبی مرکزاں شہ حاصل کنویں کتہ، لیکن ہمے مرض ءَ شہ کئی مریض وہی علاج ءَ اسپتال ءَ شہ کھنانو بجایا لووامی کھنانو کتہ۔ ہمائی وجہ شہ ممکنہ طور سرا اعداد و شمار گھٹ رپورٹ بیواں۔